بری نویج بیتا کرن اف نویج فرض خدای مازن سرما فرض کری و هنده اهمیت دایه بری نویج بیتا کرن هندک شرط هنه ادویتن بین ابجه اینان اگر نه او نویجات ایتا کرن دیا اشخوبتن و نا ایتا قبیل کرن و نویجا که بطاله و او شرط جی وكيت كتابة فقيدة هاتين بكورتي أفنا يا إيكي هاتنا دم نويجي چونكي هر نويجه كي دم خو يدس نشان كري هيا وبري دم نويجي بيتن ونويج بيتا كرن أو نويج نايتا قبيل كرن يا دوي نويج كر ادويتن يب نويج بيت و هر وسط ادويتن يب دس نويج بتجي حتى نويجاوي يا درست بيت يا سيه ستاره کرن وی جه ادویتن بیتا ستاره کرن شلشی اب جلکه که پاقش و یب نویش یا چاره بر خدانا قبله کو کعبه پیروزه و جا وکی مدیتی دست نویشیشتن او اب عربیت بجن الوضوء او ایک جوان شرطانه ید کو نویش پی درستت بتن و هر کسا که دست نویش نگیرتن یانجی دست نویش که تمام و درست نگیرت نویشوی دیا بطال بتن وکی گلکا معلوم وش بديهياتنا وافن في جهنجي شوينا ايتا قبيل كرن ودليل السرفي چنده قوتنا خديه يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم معنى أي جالي خدام باورا قواهين بو كرنا نفيج رابون يعني هوافيا نفيج خو بكن هين أبفي كاري يكو أمد بجين دس نفيج هين أبفي كاري راببن سرو چافت خوبشنو حتى دوماهيش كارو أركانت دس نویجه و حدیثه که جیدا او امام بخاری و مسلمش ابو هريره ود گوهزن پیغمبر صلی الله علیه و ات بیجتن لا يقبل الله صلاة احدكم اذا احدث حتى يتوضأ يعني خود نویجه که شوا قبیل نکتن اگر دس نویجه کفت حتى دس نویجه خوب بشد هر وصا امت جی همی یا السرهند کن بوی يعني اجماع یا چه بوی کو نویش به دست نویشیشتن چنابتن اونای تکرن دست نویشیشتن بخوشی او بعربیت بجنه وضوء ایکش وان عبادتانا ید خوده خیرکا مزنجه اتدتا مروفی و حدیث السروی چنده گلکن اجوان حدیثا ابو هريره او امام مسلم جواد گوهزتن اتبیجتن پیغمبری صلی الله علیه و گوتی اری ازوی تشتی بو هوا نبیجم یه خوده پی گناه جید بتن و درجه پی بلندت کت يعني جناهت مروفي جد بات ودرجات مروفي خيرت مروفي اتبحشت دا بلند كتن قوتن بله اي پیغمبری خوده پیغمبری صلی الله علیه و گوته دست نویشیشتنا بدرستی يعني یا تمام ادسر نخوشیارا و گلک هاوتنا پیگاوا بو مزگفته يعني گلک چونا مزگفته بو نویج کرنا نویج بجماعت و مانا الهیویا نویج پشتی نویج يعني پشتی مروف نویجت کتن جی گوه مروفی السر نویج دی بتن حتى نویجادی به دابکتن اف هر سی تشتت هنه پیغمبری صلی الله علیه و گوتی فذالکم الرباط رباط و مروف جبهه دا چپری دا پراوستن بو جهاده پیغمبر صلی الله علیه و ادبشتن اف هر سی کارت هنه وکی خیروان وکی خیره وی مروفیا اوت مینتا اد چپری دا زیروانی المسلمانات کتن و جهاد ترکا خود داد کتن معنا دست نویشیشتن بلی پوی شرطی یا درست بتن و یا تمام بتن ایک جوان کارانه بلکی کاری ایکی پیغمبری صلی الله علیه و بحث جکری کو گناهت مروفی پیتن جبرن و خیرت مروفی پی زیدت بن و حدیث کادیدا او امام مالک ش عبدالله ود گوهزتن پیغمبر صلی الله علیه و بیجت آشکارات کتن کو افداس نوشیشتن گناهت مروفی اتورین و چونا وی مروفی هنه بومزگفته پشتینگی و کرناوی بونویجه اوه اتمینتن خیرک زیده يعني دم او دست نوجد شد درستی گناهت وی همی جد چن و جا چوناوی بومزگفته و کرنا نوجه افده بو حسب بن خیرت وی پی زیده بن و الروج قیامت جی وکید حدیث درست دهاتی مروف مسلمان ابشین جهت دست نوشیشتنه اد ایتا نیاسین يعني پیغمبر صلی الله علیه و مسلمان امت اخو ابوی چند دهنت نیاستن چونکی دم او دست نوجه اخو اتشون او جهت او آویلت کن روزا قیامت سپید بن و آشکارات بن ابوی چند دهنه امت اسلامی اش امت دیتریت تنیاسین الروزا قیامته افدس نوشیشتنها و مبحث جیکری هندک فرض و هندک ارکان ید بوهین
و او مروف دست نویجه بشوتن اگر وان فرضت هنه و وان ارکانت هنه بجهنه اینتن دست نویجاوی جنای تقبل کرن و طبعا اگر دست نویج قبیل نبو او نویجه او پوی دست نویجه جی بکتن دیا بطال بتن اجبر هنده ام دیل سری بحث وان فرضا کین پاشی وان سنتا جی کین اوید کو علاقت بدست نویجه و هی و پاشی ملبره بحث هندک وان خلط یا بکینید کو گله کس شنازانین کفنه دم دست نویجا خود شون بو نویجه اج فرضت نویج دست نویج شیشتنه یا ایکی انیتا يعني مروف بینتا سر دل خو و بزانتن کو افکار او نکا دیکتو پیرابتن دست نویج شیشتنه و یازانا کو جه انیت جی دله و شرطنین او بدوی انیت بینتن چونکی انیت اینانا بدوی او تشتکی زیده و چه حدیث جی پینه هاتینه بل مروف اگر انیت نئین دست نویج بشوتن یعنی انیت دست نویج نبتن و وان جهت هنه دست نویج شیشتنه بشوتن دست نویج هاوی قبیل نابت یعنی وید بینت سر دل خو کو اوی بکار دست نویج شیشتنه راد بتن رکن دویش ارکان دست نویج شیشتنه دمیه و بعربیت بجنه وجهری و دفو دفنجی اش دمینش وجهیتنا حساب کرن لو هندك زانا ادبجن تواردان آوه ات دوی و دفنه اوش واجبات دست نویج شیشتنه يعني فيتن مروفانجي آوه دوی خوردت و دفنه خوردتن دمه ریه خود شوتن هندك زانای دیجی یتهینت بجن نخیر اونش واجباتانه بلکیش سنت دست نویج شیشتنه و شیشتنه دمی جاره کابتنه واجبه يعني مروف جاركي وجه خوبشوتن اوه واجبت فيتن و سنت اگر او بكتا سي جارة بشوتن و او جه ادفيتن بيتا شيشتن جساري يعني وجهي بجين او جه ادفيتن بيتا شيشتن واف بگاته و اگر نگاته دي دست نوش يا بطالبتن اوه يش سري ان يا مروفي او جه ميلشين دبن و حتى ارزنكي و شلاي ترخاجي و اش اوه كركركاها ود كفت برگوهي حتى يرخي ديتر منطقة هنه همي ادبجنه وجه و هر جاركا آف نگهشتا في جهه هنه ولو پیچک جیجب مینتن آف نگهته او دست نوشیشتن دیا بطال بتن چونکی معنا اف واجبه هنه بجهنه هاتیک و شیشتنا وجهیه رکن سیش ارکانت دست نوشیشتنه اوه امروف هر دو دستت خوب بشوتن هرش سریت تبلا و حتی دگهتا انیشک جی و یازانه کو انیشک بخوشید کفتت گل یعنی دویتن اف انیشکه هنجی بیت شیشتن اگر نه دست نویج ده یا بطال بتن جارك واجبه و سي جارة سنته یا چاره ومالين سري یا کب عربيت بجنه مسح و ومالين بهندت بتن کمروف دست خو تر بکتن و تسر خو بدتن مسحوي بكتن هندك زانا اتبجن دويتن او دست خو اتهمي سر خو بدت يعني پشتی دست خو ترت كتن اش اني دست بكت و بد حتى پاتكي و جارك دي ابزفرين تاوه اوانش پیغمبر اسلاف لبنيات يفا گواستن او دست خو ترت كر و اتدانا اش اني خو دست بت كر حتى تشو پشتی پاتكي و زفريفا اوانه هندك زانا اتبجن دويتن بفيرانگي بتن يعني سر همي بيتا وگرتن بمسحه و هندك زانا ديد بجن خير هكر هندكش سريجي بيتا مسحه كرن او جي هر درسته و اش پیغمبری صلاف لبن نهات یا روایت کرن کویش جارکی پتر سر خو مسح کربتن لو فقهاء ادبجن مسح سری جارکا بتنه و نسی جارایه يعني نوكي مروف وجه خود شوتن سنة سي جارة بتن و جارك واجبه يا مسح سري سي جارة سنة نينة بلكي سنة و جارك بتن يا فرض سنة ايكا ركن ديترش اركانت دس نوي شيشتنا اويا شيشتنا هر دو بيا حتى جوزكي و جوزكي بخوجي اتكافنت بندا اوجي اججارك واجبه طبعا و هكر ببتا سي جارة سنة و او كسب بخو بشوتن پانیاوی پشتا پیوی یانجی گوزکاوی تر نبتن هنگی ده دست نویجاوی باطال بتن وجا ادویتن مروف الویچان دهنه یه هشیار بتن رکنه که دشیش ارکان دست نویشیشتنه یه هی اوجی ترتیبه شیشتن و مسح وان اندامه دا یعنی اولی وجه بتن پاشی دست پاشی مسح سری پاشی پی اف ترتیبه ما گوتی اوجی زانات بجنک شوان جیباته و چنا بتن ایک بیتا بری یه دیتره